چی افتادم؟ آفلین؟ آه سد آفلین من واقعا همین دیواینه. آفلین پنگولیر یا سنکینگ بدم نمیاد بازی کنم. پاک پاک چیم فقط؟ پاک روبی کیم یا ابر فرز؟ جلوی ترول و شد و شمن هم هستیم. اوه اوه کنم اینجوری خوب باشه. فکر کنم اینجوری خوب باشه. استوریو بعدم میذارم. استوریو بعدم میذارم. This should be less tiresome than another age in prison. ماجیک فرندم با. Give me the work. او راستی وی پی ان هم بعد آف کنم. پینگم بالا. پینگم خیلی بالا. پکت لاس گرفتم البته. Hi Peekaboo. Hi Tina. How are you? Welcome dudes. We may join him. My turn. Destroy. I go at will. فکر کنم این رونو گرفت دادیم چک دبلیو. نه ندادیم. نو کیک بویز نو کیک. After them. With alacrity. Just so. They shall regret this. لازم نیست لاستیت سکیور کنی فردا چشم. قربون اون چش ماهت برم. Go at will.
well. For me. We are in accord. Attack! بزن دیگه اسم. عجب خریه یا structures are fortified with alacrity. رو بیکرف اون یکی رو بردارم که we can kill this oracle so easy. I don't know why this should be so easy. بشین سر جد بازی میبریم commendable notions
دمیجی داره. What the fuck. الان که دارم زیر تاور سولو ایکس پی میگیرم تیپی کن. الان تیپی کن. کلاً ول کن منو، ولی الان که دارم زیر تاور سیف فارم میکنم تیپی کن. Can we kill this troll? DPS رو با فنومه کار خراب کرد. Tipping top, tipping top. چطوری بابا؟ خوبی؟ خوش اومدی عزیزم. نه مرد شمنه، مرد همش کرد. I can TP, but I don't have much mana. I go at bottom tower has fallen. With alacrity. Just so. I'm moving here. They shouldn't be here. Just kill them. Just kill them. Here's solo, here's solo, solo, solo.
نه مرد اینا بود. حتی خوبه لنسرمون داره میاد تو فایت. خیلی خوبه. خیلی خوب شد. عالی شد. عالی شد. عالی شد. عالی شد. عالی شد. چطوری؟ چس خوبی؟ خوش اومدی. کجا فان کنم؟ میخوام تراول بخرم همه جا باشم. اون سپلیت پوشتم بویز. I'm going travels. باید تراول داشته باشم وگرنه نمیرسم به همه جا. خیلی هم عقب میفتم. فورسشون کنم تاپ. خب مسکن نمیخوام بیام تاپ. I can TP here. There's no troll. I have much to impart. My move. TPing here, TPing here. Damage, damage. I hit the ground. Damage, damage. مرسی واسه دانت. مرسی مرسی واسه دانت. الان میخونم. یا اول فرست پروفسور چقدر دونیت نوشتی. بعدم میخونم. مرسی ولی اوکی. I'll start to farm here. I pushed up. ریدم. نه نه ریدم. اونقدرم نه ریدم. I have TP soon. I'm showing top. Tipping, tipping. Eh. What the fuck? از این ور اومدم ویژن داشتم. چقدر بد مردم. این درخته، این درخته پسر. چقدر بد مردیم. But should I use it? We are all dead. All TP in 10 seconds.
میبریم این بازی رو میبریم. Troll top. یه فارم دیگه ازش بگیرم. It's weird. Played mail. Get out. Okay. Troll is here. It's hard to fight. Shaman lands. That I'm gonna get. چی داد بهش کوریر؟ اسموک. برای پوش بارون بویز. Don't fight with them until they come to you. They are here. They are pushing. Okay, okay. یه پوش ریز بدم. ولش کن. Coming. نمیتونیم کاری کنیم. کاش همون پایین رو میرفتم. Commendable notion. You saw there the crow here. I'm pushing bottom. So. I venture forth. We're not fighting into them, are we? Under attack. Very well.
I have no 45. I already forced it. Coming mid, coming mid. Invisibility. Commendable notion. Come on. I go at will. Fair game. Indeed. Eye of Scotty. Very well. Scotty pill. You don't need to buy. You just buy hard and stuff. Pushing their mid. احمقایی هم میدو پایینشون رفت. I think hard is better than satanic peel, but as you wish, man. Just saying. دو تا آپیل میس مگه میشه؟ Care, we don't have warlock or peel. اینجا میبینه منو. I have no buyback. Push side lane. Oh, okay, shaman is sleeping. This is shaman. چه اصلی هرم هکس کرد. نکن این کارو با خودت نکن. یه درصد اصلیه رو میگرفته روله تموم بود کارمون.
یک درصد اصلی ها رو میگره تمام بود کارمون. جم میخواییم؟ Great, they have no fortify, so I can split push again. Clear marker. پروفسور من بعد دونت بعد گیم دونت رو میخونم عزیزم. الان حواسم به گیم. تیپینگ تاپ تیپینگ تاپ. Ages, we should avoid fights, I think. Yeah, I'm split pushing. Cure this shaman. This shaman is still tricky. Cure. He's mid lane. He's mid lane. Exactly. We need to kill shaman first. Under black backline. شمره رو بتونه حواس رو پرت کنم عالی میشه. Okay, space created. Now we can fight. We are in accord. 20 second call. Should I TP bottom or you guys wanna fight? I'm TPing bottom, don't fight boys. You see them? Run at me. Run at me boys, they're separated. Just so. Shaman gorgeous. Bah, bah. I can take their back lines. Go, go, go. Why can't you aim, Mira? Guys, blind him, you chi.
استان نشد مگه شمنه فورتی رو گرفتیم باید اکی دارم کرینج دست رول از بایبک؟ خواهم بایبک نداره نه جست رول میست کار خودمو کردم من می تو کل شامن چی چی اوکی ناو ترول هز بای بک هیر Just strong. مریض این چه لولیه؟ پیلمون چی کار کرد؟ پیلمون اصلا ترونو یه لحظه اگه این ترونو نزنیم واقعا خیلی زشت میشه خیلی زشت میشه شانس آورد تو شانس آورد تور شیل نیم ثانیه نیم ثانیه از تور در اومد دو کرد چه گیمی بود MVP اکلی پاکمون هم خیلی چیز یارمون هم خیلی خوب بود تو بارلکمون وارده چه خوب بود اون چه خوب بود پیله خوب بود بد نبود جز معدود گیم هایی بود که میج سلیر بد نبود ولی نه آیتم یک قشنگ دیفیوژال یاشاشو رفت بعد میج سلیر رفت اومد تو فایت با میج سلیر نیومد تو فایت قشنگ دیفیوژ خرید اومد کار رو کرد جز معدود گیم هایی بود که میج سلیر بد نبود ایول برای چی گرفتی؟ برای شیش ترول برای زمانی که بخوام اینو کنسل کنم بدون اینکه یک دو داشته باشم یا شیش بخوام بکنم براش برای اینکه اوراکل رو ایول کنم شیش نکنه و اینکه برای سیو خودم خیلی خوبه ایول علت اینکه تو مید لشراکو کشنی این بود که من ترول ایول کردم روی روی چیزمون بود روی فکر کنم روبی کمون بود یه بارم روبی کمون رو سیف دادم با ایول عجب گیمی بود چرا حال داد پاک آفلین کوروژنه رو دوست داشتم رو پاک کوروژن اسکادی میزدم تو فایت یه فیس شیفت میکردم همه پاره میشدن 40% این اسلو میکرد مثلا 40% که نه دیگه اینا رو 50% این دوتا رو 25% یه 4% هم زمان بیل خوبی بود کوروژنه رو بیشتر خریدم چون این میخواست فارم کنه تاور دمیج نداشتیم اصلا یعنی نه LC تاور دمیج داشت نه وارلاک نه روبیک نه من بعد سر این اورب آف کوروژنه یه مقدار خوبی فورس روتیشن کردم رو تاور خیلی حال داد چرا قبل اسکای دزول نرفتیم
چون میخواستم لایف استیل نکنه این و دزول ما مشکل دمیج نداشتیم. ما مشکل بیشتر میتونم بگم کچ و نمیتونم بگم کچ شد بگم دمیج هم بد نبود با اسکادی، ولی خب با اسکادی دیگه فلج بودم. ببین اوراکل و شمن فلجن، خب اوراکل و شمن فلجن. این بلادستون هیلش با اسکادی کم میشه، این شیشش وقتی هیل میکنه یا لایف استیلش همینجوری حالت عادی کلی کم میشه و 40% خیلیه. بعد هیل اوراکل شیشش کم میشه، بعد اسکادی برم دزول نانسنس جلو اینا. ترول آرمورش بالاست، اصلا دزول من روش تاثیر نداره. چرا دگر نگرفتی؟ خیلی دوست داشتم دگر بگیرم، ولی چون شمنه خودش دگر نداشت اوکی بودم که دگر نگیرم و زودتر اسکادیو بخرم. اسکادیه خیلی مهم بود. بین دگر و ایول خریدم دیگه، چون شمنه دگر نداشت. اگه شمنه به جای لنز دگر میرفت منم دگر میخریدم، بعد من شمن رو میگرفتم. چون من هر کس دیگه یا بگیرم شمن منو میگیره. خب پس خیلی مهمه که توی سایلنس من شمن وجود داشته باشه یا من شمن رو ایول کنم، یکی این دوتا.